كم قبرو فاندو أبغى بقى يخدرف كم سبحات نجادو أمريكا خيدك عرف سبيت حوناسي نحونا قدي أتوخي تخون زبل نايبوز حسب شاقلوتيو ورخيو قد أزغول عيبلو بزعبا أدونا إيو تيك توك نحر دقاتيغات مالي بمائي تشحات تسعبا يزلو ناي لايف بروغرام لو معنتون أتيغا خسابتو تيك توك يوتيوب شورتس فيسبوك وزيتا خلو زوقع زلو بزعبا جانين بزعبا أدونا يني تاير رخيبوهم كل سبزو سامعيو اتأزوي محزان زخونا كفالو قن نقرما قدنا خنوقع لني نابت فيديو مسبس احنا كنرخبو اينابتنا يلو معاند على لسحيزنا يا مسئينا اينا نمبال زاكلي كالي قداي كالو بوغن صمدو زملكت مالتي صمدو سالاسا بصيحا فرا افري ايا تعوي تايا سعاريت كوينا ايا يبلنا اول سعيد نحنا خا افريتن صمدو بتግራይ حدش سرعات حدش حقي حدش بيت مأسرتي قد اهانيص اوزتنبلو كمان نابلت ግን نحنا ونا تጨቃጨقنا نسون አይገድፋን ይሉ ማለት እዩ ዝበስበሰስ ዝናብን ይፈርሕ ክበሃል ከም በሐድሽ ኩል ግዜ ሒዝዋ ይመጻሎ ወይ ላብትና ኢሎም ማዓንት ዕላላት ከአ ክትንክፎም ይዝወሎ መርእስተለው እዮም ክነግረኩም እየ ማለት እዩ ቅጽለብ ነብለሉ እዋን እንታይም ኮይኖም ዞም ሰባት አይሰማሙ እንዲዮም እቲ ግዜያዊ መንግስቲ ምስትናይ ውድ ሕወሓት መራሒ ዶክተር ደብረጽዮን ዝብሉ ወኳ ሳይፈልጡ እንዲዮም ተሓደ ንበይኑ ንጸጋሚ ይዛረብ ተሓደ ንበይኑ ንምዕራብ ይዛረብ እንታይ ይነፍሕዎም እንታይ ኮይኖም ተሳሚዕ መኳ ዘይመጽነት ሓሶትን ሓሶቱ ዝብል እዩ ብዙሓት ተቃውምቲ ውድባት ብዙ ጉዳይ ዘመልኪቶም ብፍላይ ነቲ ብዶክተር ደብረጽዮን ዝተሃበ መግለጺ ናይ ህዝቢ ኣይኮነን ንሕና ንደልዮ ኣይኮነን ህዝቢ ዝደልዮ ኣይኮነን ነዚ ኸኣ ሰላማዊ ሰልፍ ክንወጽኢና እናበሉን ይርከቡ እዮም ማለት እዩ ብጠቕላላ ቀጽልና ንረኽቦ ካልእ ጉዳይ ኣሎ ኣይተ ጃዋር ኣሕመድን ኣይተ ጌታቸው ረዳን ክልቲኦም ማለት እዩ ተማሊ ናይ ቀዳማይ ሚኒስተር ዋና የማናይ ኢድ ዝነበረ ሎሚ ናይ ቀዳማይ ሚኒስተር ዋና ኢድ ዘሎ ታይ ዝበሃል ማለት ሓኖታት ፖለቲካ ለማዓንተ ሃካ ይበሃል ኣሎ ኣብዚ ገጻት ቲክቶክ ገለ ወይ ከዓ ማሕበራዊ ሚድያ ተሓልፎ ኣለኹም ከም ዘሎ ዝኹነታት እዚ ኩሉ ትረኽቡ ኢኹም ማለት እዩ ክነውግዓሉ ኢና ናይ ለማዓንተ ቪድዮ ኸ ኣካል ትሕዝቶና ጌርና ሒዝና መጽና ኣለና ኢና ብዙሓት ነገራት በዋዛ ምስቁም ነገር ኣቢልና ካብዚ ኣቶምስ ዋላ እንተ ትርሕቕ ኣረ ካብዚ ኣቶም ከመይና ንርሕቕ ዝተባሃሉ በዓል ሃይለ ደደቢቱን ኣምጽና የማለና ንምንታይሲ በቃ ይዛረቡ ያለው ንሕና ከይንገርፎም ንሳቶም ይዛረቡ ከይንሰምዖም ካጥዒ ዘረባ ይዛረቡ ኤንዌይስ ሒዘ መጽየልኹም ናይ ለማዓንተ ቪድዮውን ሸሓል መሓል መታዕሊኽ ክብል እዩ ማለት ሃይለ ደደቢት ዘን ሓቢርና ክንሰምዒና ኣቀድመ ቢለ ሓንቲ ቀልድ ከምበወልኩም ቀልድኻ ጽቡቕ ሓደ ግዜ ንሪአክሽን ሲ የመቅሮ እምበር ዋላ ሓንቲ ነገር ይብሉን መምህር ኦኬ ዝበሃል መጽሓፍ ኣሎ ኣብ ቋንቋ ትግርኛ ቀልድታት ትግርኛ ምስቁም ነገር እዩ ሓቃው ዛንታታት ሒዙ ዝተመስረተ እዩ ኢሮብ ኣብ ምዕራብ ዝበለ ርእስቲ ለማዓንተ ዘንበወልኩም ካብቶም ቀልድታት ማለት እዩ ዳርጋታ መጽሓፍ እንዳጠፈት እንዲያ ነራ ሕጂ አልሽኩም ስደዱ ለይለሲ ካብ ውሽጥ ቆፎ ገለመለ ሓረዶሮ ጽይቕ ዝበለት በብዙሕ ነገር አልሽም እዮም ሰደም ኤኒዌይስ እቶም ጽሓፍ በዓለሙ ናብ ተኸባቢና ከባቢ ስለ ዘለው ምናልባት ሓንቲ ሕታም እንድሕር ዳልያቶም ኮይና ወይ ኮፕ ክለ ተማሕጺና ነረ ካብኦም ያ መጽያን ተዘይ ተጋጊ መስለኒ ብጣዕሚ ኣግንታ መጽሓፍ አሪጋ ኤኒዌይስ ኢሮብ ኣብ ምዕራብ ናብ ትብል ቀል ሒዘኩም ክሰግር መምህር ዓለም ሰገድ ኣብ ከተማ እንዳባጉና በመምህርነት ነውሕ እዋን ናምሃሩ ይርከቡ ሽዑ ማለት እዩ ሕጅውን ኮም መምህር እዮም ሓደ እዋን ሕብረተሰብ ትምህርቲ ናምሃሩን ከለው ብሄረሰብ ኢሮብ ኣብ ዞባ ምዕራብ ይርከቡ ክብሉ የምህሩ መምህር ክብልዎ ዝሓሰቡ ግና ብሄረሰብ ኩናማይ ነይሩ ግራ ዝኣቶም ዝመሃሩ ዝነበሩ ተጋደልቲ ወይ ከዓ ዝተደናገሩ ተምሃሮ ከዓ ተጋደልቲ እዮም ነይሮም መምህር ተጋጊኹም ብሄረሰብ ኢሮብ እኮ ኣብ ዞባ ምብራቕ እዮም ዝርከቡ ይብልዎም መምህር ተቀበል ኣቢሉ ኣነ ዝፈልጥ ኣብ ምዕራብ ከም ዘለው እዩ ታይ ፍለጥ ንስኻትኩም እኮ ይትገርፉን ብለይትና ምብራቕ ሕሊፍኩምም ትኾኑ ክብል እቲ ክፍሊ ስሓቅ ብስሓቅ ገይሩ ወይ ይበሃል ወል ቀጽልና ናብ ናይ ለማዓንቲ ሪአክሽን ናኽንኣቱ ኢና ኣብ ናይ ለማዓንቲ ቪድዮ እንድሕር ሓደሽቲ ኮይንኩም ሳብስክራይብ ምግባርኩም ማይ ትረስዑ ማለት እዩ ወል ተቀዳማይ ርእይቶታትና ከዓ ናብ ርእይቶ ዘሎ ቪድዮታት ሒዘኩም ክሰግር ሙዑዝ ግደይ ላይክ ገይርዎ ነዚ ቪድዮ ብጣዕሚ ቀኒለይ ሙእዝሓወይ ማለት እዩ ቶማስ ሃይለ በተመሳሳሊ ላይክ ገይርዎ ቶሚ ክብረት ያበለይ KLM በተመሳሳሊ ሰላም ይሉ ላይክ ገይርዎሎ ነዚ ቪድዮ ብጣዕሚ ይቀኒለይ ክብረት ያበለይ ክብረካ ደሊ TDLF EK7
زبلن خا نبين خا يكون كان كلنا اينا قچي زمصاكا ابنايت مالي شوكا تزاريب كايو ممريصوم كوبي لينك يغبرو اول كعان يرترا طراي كيزارب نت حزب تግራይ يركسوال لمبر حزب تግራይ زحاسبلو سينو يحزن كريا خا كيرلس انتا يوم زولو فرنجي if you tell the truth you don't have to remember if you tell the truth ማለት ዲዮም ዝብሉ እናወጹ ዘባህዱልና ዘበደሉና መሪውርና አሎ ዘበደሉና ማለት እዩ ይሕዝን ክብል TDLF حسابو قليص الله مالتيو بتعامي كبرتي هابلي يقن يلي TDLF تخلي هايله سلام كما يقنخا كبري إلنا الله كبر حاو تخلي هايله كما يقنخا دحنا ديخا مالتيو بتعامي أزيوم دس زبلو رئيتوتات كمو صحفيكم نامناي لو معنت فيديو كنسجرينا نامناي لو معنت فيديو ما نسجر نامناي لو معنت فيديو صمدو سالس اينا درغم نبل صمدو ناي افريقيا مدهانيتي يبل نيرتران تግራይን ከድሕነ ናይ ካለንግን ኮም ይዝብል በምኽንያት ዝኽሪ ስርሒት ፈንቅል ጽምዶ ፓርላማ ተዘሪብሉ ስለዚ ውጽኢታው ኮይኖሎ ማለት እዩ መንጽሮር ኮይንዎምሎ ማለት እዩ ይዝብል ጽምዶ ምሶማል ዝብል ሕጂ ሓድሽ ዝወፀኻ ጽምዶ ተኣምራት ሰርሒ እዩ ሲዕርኩም ይኹም ወዘተ ዝብሉን ኣሎ እዞም ኩሎም ወግዕታት ባውል ስዒድ ከመጽዮም ክንሰምዓ ሚና ሰምዒና ኻሪአክት ክንገብረሎም ኢና ኣብዚ ኣዘሎ ሓደ ለቕማጽ እንታይ ይብል መስለኩም ለቕማጽ እዩ ኦፍ ኮርስ نبعلو أي واقع كيدو وقري أي فلت جل ري أي فلت جن كم زي أمز أمسول اليوم قدام نازلوا تزبلو سمعوه بديت عاسفلك يهديت أورنت عاسفلك ناب إرتراخيت كانوا موجا أكو خوينا مسارح خوينا تعيد اللي يتونا يدل دقامي لو علو يراس هاتشو منجست تواجدن كيتوبيا ناس أعود أنا ميلو منجست 50% بلا يونس أبزي حق كله اتناي بعلم منغستكو اتي تواغينا نص اوصينا اينا زبل ناي بعلم منغست يخوم الى ززارب 50 صريحلنا يبعلو فرقس كيدلنا يبعلو راسرتولنا بعالم لاي كنورز كوريا قطلو اجيك زغنان يهونه منغست አቋቁመዋል ካብ ዓለም ማለትዩ ካብ ሰሜን ኮሪያ ቀጽሉ ዘለሲ በጣም ዘጽል መንግስት አለው ነው ሲሉ ራሳቸው ልጆቻችንን ከፈልንለት ምናምን የሚሉት መንግስት አለ አይደለም እሱ ይተባበረንና እንተናው ዓለም መንግስት ይተሓበረና ዘለው በቃ ተናው ዓለም መንግስት በዓለም ስራቢ ምንድን ያደረጉት ሕጀን احنا እንታ አይዝብል በሐጽሩ ስንና እንዳመወጽናስ ከናአቱ ይናይብል ስንና እንዳመወጽና ያናን አቱ ጥሒስና ምክንያቱ ንዑ ምስበለ مستخفته نساتهم مصيوم نحنا قلنا يكدنا يومن قال عنده ببقونا بقننا بركفت አይደለም ማን ነው ተጠለቅልቆ የመጣው እዚህ እኛ በእንعنا مستخفته بصبق من صبق مستخفته ተመንገድኮ ንሶምዮም ነተዓድ መጽዮም ውሕጥ ቢሎም نحنا እኮ አይከድናን ዝብል ጉዳይ ይዘለው ማለት እዩ እንዴት አሁንኮ መዋጋ እንዋጋ ብንልም እኮ ምንዋጋው ሰው እኮ ዋላ ንዋጋ ተነብለሲ መንደለና እዩ እንታይ ኃይልልና እንዋጋው ትብል ወግዒያ ዘላ በዚያ ማለት እዩ بتعم أزيو زحزنيو حقون كانيو تزحزن نجارو تخفالو خا كم زي عينت نعقدات كزارو بخلو سبات ويك أخم زي عينت زخونة نجار كزارو بخلو سب إن حلفة سب بوم بندرجة السب نتواجه زوم صوم خوانو عوتسي ويك عوتين ولا بحثيو عنوات مالتيو كم بخم أهم زمت وجسي تقام نجار كم خوانو يوم زارو بسبات جن وج أزيو جودا نجار كم خوانو ولا حنت يزارون يوم مهنيات ريهم ما يفلطون نتوم زرعيهم يو سقاي نتوم اقروم استقورصهم حواتهم نتوم زموتهم نتوم استسوؤهم بر نتوم بعلكم زي امز امسلوكو غدايو ما يكونن وق ود وق بقى خمزي كمزي صوتا ايز مسلم مهنيات بتلفزيون يوم زريو ካብ ወጻይ ሪኦም ማይፈልጡ ሕጂ ማዕበል ክሕሱ ተረኺቡ ማዕበል ከም ዘሎ ይሕሱ ይነሩ ሓሳዊዩ ቀደም አና ሓሳዊ ይዝብሎ በሐጽሩ ግን ሕጂ ናብ ብርጌድና ሓመዱ ተሞሊስ ስለዝበሉ ገለገለ እሚነ ደው ጀሚሮም እንዲም መቃ ይሕሱ ይነሩ ቀደሙን ሕጂ ክሕሱስ ክልተ ቪዲዮ ተረኺቡ ነው ማለት እዩ ኮፎ ቢሎም ልኻ ካብ ከምዛ ዓይነት ሓሶት እሺ ውጣ አምጻታ ቪዲዮ ማዝሩ አምጻታ ቪዲዮ ታ ሽድሽተ መኻይን ገለ ዝሕልፍ ጽርግያ ተሰሪሕሎ ዝበልክዎ ሓሶት ግዶ ካለ መስመራ ኸያትዋ ናይ ሃይዌይ ተሰሪሕሎ ናይ ሽድሽ ካብ 4 እስከ 6 መካይን በሐሳብ ዝኸዳሉ ሃይዌይ ተሰሪሕሎ ናይ ሽድሽ ካብ 4 እስከ 6 መካይን በሐሳብ ዝኸዳሉ ሃይዌይ ተሰሪሕሎ معت كستايد سرح دلو زعل بإرتبي لمن أوي لو مالتي تراخيب كابك من مخبر أي كالن عبيت ديجيتال فيرما زبهال زي كويو محبرة وميديا ديجيتال فيرما أيو كبهال زي بايزوي قال بقال مالتي أم زي حلفو أنا أرد أن
እንታይ ክርድእካ ዳ እንታይ ክርድእካ ትሬስ ይለኩለርና እንታይ ክርድእካ እምበር ተሓሶት ከም ዘላታ ኮፍ ኢኻ ቢልካ ንሕና ኸ ደጊምና ኣምፂና ወላ ሓንቲ ክግበር ኣይከኣልን ኮፍ ኣቢልና ንሕና እውን ተሓሶትካ ማለት እዩ ኣይታ ኣብርሃ ደስታሲ 2 ፌብሩዋሪ 2019 ዓመተ ምህረት ከምዚ ኣይሉ ጽሒፉ ነይሩ ታይ ዝብል እዞም ማሌሊታውያን ሎሚ ካብ አዲስ አበባ ተዋሪሮም ኣለው ሽዑ ክንባረርና ኢሎም ይሓስቡን ነይሮም ማለተይ ኣኡ መስከዱ ኸኣ ተባሪሮም ይዝብል ከይዶም ተባሪሮም መስከዱ ኸኣ ንምንታይ ንባረር ኢሎም ሲ ተቃውሞ መንግስተይ እንደልን ገለገለ ክብሉ ጀሚሮም ነይሮም ጽንሒሎም እውን ካብ መቐለ ክባረሩ እዮም ዝባረሩ ይመስሎም እንበር ኣብኡውን ካብ መቐለ ወይ ካብ ትግራይ እንድሕር ዳ ተባሪሮም እውን ከምኡ ትግራይ ኣይተደልን ወይ ከዓ ክትፈርስ ኣለዋ ክብሉ እዮም ከምቲ ኢትዮጵያ ዝገበርዎ ኣነ ግን ይዝብል ዓደይ ፎቶ እየ ንዝበደልዋ ኸ ኣይዕገሰን እየ ኣብ አዲስ አበባ ተሳዒርና ያሞ ኢትዮጵያ ትፍረስያ ገና እኮ ኣብ መቐለ እውን ክትሰዓሪ ኻ ድሓርከ ዝብል ሓሳብሲ 2019 ዓመተ ምህረት ጽሒፉ ነይሩ ማለት እዩ ሕጂ ካብ ዓረና ካብ ዝሓሹ ዝበሃሉ ዝነበሩ ሽዑ እዋናት በዓል ኣብርሃ ደስታ ወዘተ ገለኦም ነይሮም ማለት እዩ እናጽሓፉ ዋላ ሓቂ ይኹን ሓሶት ዝሮ ባኺኖም እዮም ጠፊኦም እዮም ሕጂ እንደ ዓረና ከም ምህላው ይፈልጥና ኣሎ ድኸ ይብስሩ ከምዚ ኣይሉ ግን ጽሒፉ ነይሩ ተገረም ማለት እዩ ተገረም ብዙሓት ሰባት ወላ ተገረም ላይ ይርከቡ እዘን ቅድሚ ሰሙን ዝተዛረብዎን ዘረባታት ተዋቂዐን ዝበሃላ ዘለዋ ከረድእኩም እየ እዚአን እየን ዘረባታት ተስታይ ከብል ተማኸይ ነይሩ ግጭት ገጢሙ ዳር ታይትወር መጽኹም ነዚና መጽና ተመለሱ ከምዚ ገለበለ እናተዋለና አውቶማቲካሊ ና ግጭት ታአቲው after ጽሑፈይ ጻሕፈናን ተኳስውን መከላከያ ናብ ሰራዊትና ዝተኳስ ኾን ሱ ተናይ ጸለምቲ ተኳስ ንሱ በሰላም ጸገማይ ፈትሕ ይብሉ በተኩሲ ድማ ተኩስ ትመልስ ማለት ታራት ገበር መልስ ይተዋህቡ ስለዚህ ግዶፍታይ ነው نحن ኮይደለና ወተም ደቅና ክነብሩና ወሊድና እዮም نحن ኮይደለና ንልና ግዶፍታይ ለውምና نحن ኮይደለና ካብ ቀደሙ ባዕለ ይተኩሽልና ይልና ዝብልዩ እትውግብ በከመይ ከም ዝተላዓለ ቀደም ቢሉን ስለዝነገረና በቀዳማይውን ስለዘውጋዓናሉ ተዘራሪብና ሊና ማለት እዩ ከመይሉ ተጀሚሩ ንዝብል እትውግብ بقلل زبالة قانقا كيدوم أبو كوميتيات نيروم كزاراربو إهن مهين كبهالو ستعيشو حجي كنرخب على كنزارارب تبهيلهم مسكودو خا تخصخو فيتهم لهم زبلي نيرو انتو خونا بغلتي أمقات نسميهم كفيتهم الله زبل واقعي زلو سلازي أفلا لايس يبولون بزحات سبات كمزي أمنا رحقات زلو زربات تزاربو مسيلوهم نيرو جن أفلا لا يبولون بحاصير نحنا جمرنا نحنا سلامين عند اللي زبليو ندحر موصينا ግን ተخص አታመልስ ገለ ዝብል ከ አላታ ነገረ መንገዳ ታፈخራ አላታ ማለት እዩ እሺ ሸዊት ውዳሴ እስክንስማ ወይም ደሊና هم ሃሩ ሰብ ኮኑ ናይ ዓለም ህይወት ክመርሒና እንደል ብልጎርመሱ ቁጥሪ አደዳ ጥይት ኮነ ይኮነ እንደል ቢስካ ደስ ኩሉ ትግራዋይ ኩሉ ወላዲ ባህጉስ ወሊዱ ከዕቢ وق معرقهم كري طبقهم كريم بيبب عصرت 10 عمته ناو دفاع عنده حوحات عنده قوتت بخساده توم لمنه تقراي يله سازو مخنيات كونه يخلي بزي بحر خفتيو سوون بزي حلاي نشتعرف اي سلاز قواقا قال لنا كم اباي بحراي كتفكر بسرقيقاي سازو سخن قرم منيو ساز بقلتي نتمنساي انا كلش عدقاقي ملو لسي لازم أين واقع بك نحناس يا أخلنا تحز قدم حزل خافلنا يا دقاقيمنا اللي خافلنا يا مسواتنا نحناون ولدناون وهالوت معوانا للو حواتنا نحتنا نون اللي خافلوا واقع يا أكلي ما تمرت نموس هذا أخوليس أنا ليت نبين ده صوت أيوة يتعلم تخمس كاتشب حراي نايزا قول عزي تاريخ زحزن تاريخ نديو مالت حرحر جزيسي توم هتصاونتون لبم يلوميهم مالت كزاروس بتعم خبر يبلك أيو خصمعهم كالخالومي كم تنايك أدم أيكونن توم نايلوم زلوا قلعو كابتي نحسبون نجمتون بالعلي بوزحات قالات يوم زاربو مالت كنجمتو قبلكم كل خصي سب كندزي أم تلنا نحنا بتناتنا عدمة مالتيو بوزح نقح يكونن نيرو
ቀስና በለ ድሕሪ 7 ከም ዲጌርካ ኢድካ ሒስካ እዩ ትምህርቲ ተጀሚሩ ማለት ይተርክበላ ዲኻ ይተርክበላና ተባሃለ ድሕሪ ተወሰነ እዋን ግን ትውልድ እውን ባዕሉን ናነቀሐ ብዝተፈላለዩ መንገድታት ማለት እዩ ኤአይ ዝኾነ ጀነሬሽን ይዝፍጠር ዘሎ ሕጂ እቲ ትውልድ እዚ ንቑሕ እዩ እቶም ናይ ቀደም ሰባት ግን እቶም ዝመርሕና ብፍላይ ከኣብዮም ቀርዮም ስታግናንት ኮይኖም ወዲኦም እዮም ሕጂ ትመንእሰይ ንምንታይ ኢኻ ኩናት ኣይንደልን ትብል ዘለኻ ንምንታይ ኢኻ ከምዚ ስትብሉ ዘለኹም ይብሉኻ መፅዮም ማለት እዩ ንምንታይ ኩናት ኣይትደልንስ ፈሪሕካ ዲኻ እሞ ፈሪሕና ምስ መሬትና ተሓዲግና ደንነር ይብለካ ተዋጊእኻ ተምፃ ዲኻ ርግፀኛ ኣይኮነን ካብ ኣይፈልጣን ትዝመራሕያ ኣይፈልጥን ተዋጊእ ከምፃ ከም ዝኽእል ኣይፈልጥን እንታይ ዳ ይገብር መቃነይ ማለት እዩ መቃነይ መጻንሒ سويلو حق حقنا نزارب زلنا حقيلو كوفيلنا حي ومبر حينا خوفت نبلس تواجينا مو تسعرو ديكم حجي ولا تسعرو تخوينكم تمصو تخوينكم حدا ጭብጥኮ صبوق نيرو حجي ግን حدا بسو تواجي السعره ማለት مخانو نغركم تو اب كوينات تواجي السعرن تواجي استسعرن كلتيوم لوزرسيوم مطانوم ጥራሕ ይስፋላለ كلتيوم سي سعوراتيوم ማለት ግን دحان ማለት ابرهاند حيزوس ካብቲ ውግእ ዝወፀሞ أفتي متعرق ناتي أنا حيال تسعير زلهم نعيس بوزح نجري وهذا النزبلة بحيلو مالتي كموس تخون دي خلو تختمس دي خاتلك أي كمتسنيو نمنتاي تيستجيرو فيلز جبرك كايدا سلزخونة مالتي حجي حمش تجزي شدش تجزي دقيم كا دقيم كا أنت زي كوينو وجهن كفتينا أنت زي كوينو وجهن كفتينا نمن حيزنا نعخم حيزنا يبل أبقى تتحيز كتواجع أنت خم أزبلك سبعون نعخم حزنا قل أزبلك أبقى لاتك نعخ حزك عرسها أمينك حلناخا نبسخا أمينك تواقع كل سبت رئي لخا تايب لله كهبز أنك سبع بي كاب دقا فايك ساب تقاوامي كاب ود عدي كاب دياسبور كساب دياسبورا زولو اتوق أدلا يكونن كاب عبيت خساب نشتو وقا يدلن بسلامه من قد مزرابي كاليو مخنياتو تواجينا سي توم حج قريفهم نخيلهم زلوا بعد جنرال طرق نفتي دبرسينا ديك زعز بهال مسوق صحكو حرزيه تايلو مسلكم وقا يدلن يرو بوليتيكاوي باسي يرنا بو يزفتح سلازي توقس يدلن يلو زو كل مليون مصفصفو اب تحت غرغاد انت استماخيرهم يغبرو وين ورو انت سنايب حقي منبر وديهم نخيلهم مالت حج نزي خامس كاتواغا ان تتونا ناب عودو خوينات تدليتاتكم كوموديو كوم انت خوينو بعلها تواغا يزبلك تواغا تجري هنا أبوي مجادل لما قتلهم ليه تسوي معنا خيل بيزوي أبوي تجري لي بمهانو ينقل لي ما هي سمع كل يوم تجري لي تسوي لي حزن يسمى نجادل يولدو أدينا أحوتنا خسدنا ميسوندي أيوة شلون أنت أيوة تخدر لي محزي أبوي سيدم لي أنت مزي غوركنا أزمة سكارة شط دختنا غري واه لمن اسمنت نغري مسمى زري مسحوتي ما أربعة حواتنا بزي أبتشينا المحاضر زلنا ما سكا مالك واه أيوة خيمو دينا تبعدو خوي رأيوه أو مالت كم زي يفتر وقع مالتي 4 قول علوها مسدئة زنبرا بوعة تسوي إيو ماستيكا شيطان ينزم محاضرة ينابرا مالت أملاخ يبارخ لن يخوون مبر كبيد مالتي يزيز نختنبر اتزخبل نغريو دحان ازي غتايب للو بصرو تاوق انت تفطرت عين دقسنينا باهتان سلامن زورن شعيو سبر يلز مصالكم زي مالتي ابزي كونه ساعات يزمص كابكم يوم زبلو رسحات نرحق يزبل انا كو رسحات زبل صرف دحان يصنحلا موت صحفيو خمزلو تقالو مو خمزلو خغرفو انا مخنياتو سلازي يمطن حما ነገር ከአፍኩም አይወጣ ስለስተባሃደ እተዘዛረቦ ግን በጣዕሚ አነ እንታይዮም ዝብሉ ዘሎ አይፈልጥን መን ከይብስሩ ዘለኹም ቢሃይንድ መን ናይ መን ዕላማ እዚ ንብረት ልዕል ዝቃለስ እኮ ክንደይ ሽሻይ እንሂ መስለኩም እትብረት ልዕል ዝቃለስ እኮ ክንደይ ሽሻይ መስልኩም ንሕና እኮ እዚ ነና ኣብ ስቱዲዮ حقيقة هو يحبك أي استوديو هاي شوي كسبت نسخة الصراحة عمتها صريحة إيه نسخة most probably أب كمبيوتر كوف أب زي بالكال استوديو كوف زي بالكال عمتها تقول أنا كوفي لخوني 9 عمت شو ما أنت عمت غير الله أنا مس كمبيوتر كوف كابزبل 9 عمت شو ما أنت عمت مالت كم هارك لخو هاي سكول كم هارك لخو جميرو كسب حجي يونيفرسيتي بروجرام كم هارك لخو أبصراحة حجي
مسينا يوجئن مسينا مسوعتنا خاطر ورا دروز الله مسينا اجر مقراص خاطر ورا دروز الله شيشا ايو خايبل انت ودي كما خاز بلس انت اين انت تستر اندو انت قدف اندو انت خن مخرك انت قدف اي فولت انت سب كفيلكم يبلك مكرنا باولينا ودي ኣለኩም ከምዚ ዝኾነት ሰበይቲ ማለት ዝኾነት ሰበይቲ ዞም ደቃ ህው ከቢሎም ማስ ብሰንኪ ዝቆል ዓባ መከራ ይረኸብኩ ኣነ ለብዘበ ክትብል ከላ እሞ ብጣዕሚ ኸ ጥዑይ ስራሕ ንሳስ እኳ ነቲ ቆልዓ ክትዕቢ ትገብሮ ዘላ ስራሕ ይኸውን ነዚ ክትግዕታ ዶ ትርህፃ ኮይ ብዛዕባ ውግእን ወረ ውግእን ንኽተምፅእ ኢ-ዲሞክራስያዊነት ንኽተስፍን ፍትሕን ርትዕን ኣንጻር ፍትሕን ርትዕን ንኽትቃለስ أنصار حسوت أنت تقالس كو صبغيني رو راح تموت كلهاون عسب بسماي يلوك بق عسب بسماي تناي مريت تسدحان سينك هايلي قمت اندحان اللي هذا لها بزحنا ابزل لها يعدي ግን أنا بق تحزنن لها ازبلك زلو تحزنن لها تتيدي فرانكلي قنعنا بقنعنا مالتي زي كون وقعها توقع زلها سبيع الزبك الله هدئ بل ካብ ውግእስ እንታይ ይጽበ ዘሎ ሰብዚስ እንታይ ኣሎ ኮይኑ ምስ ኣሶሺየትድ ዝኾነ ጥቕሚ ቅድሚ ሕጂስ እንታይ ነይርዎ ኮይኑ ኢኻ ትበሃል ዘለኻ በተዓድና ማለት እዩ ትኹሉ ሰብ ክሰምዓካ ከለኹ ሰብ እንተሰልኪዎ ኣራዳ ክትኮን ኣለካ ንስኻ ንባዕልኻ ጮማ ኣራዳ በቃ ሰብ እንተሰልኪዎ ተርእስቲ ናብ ካሊእ ማለት እዩ በቃ ቀይሮ ብለ በቃ ተወግዒ ዋ ታታየር ደካን መከረና ወለ ኣነ ካብም ዝኾይነ ዝጭነቕ ምሽቃይ ሒዘን ተስተኩስ ምሕሸን نعم تكوس أنا خدنا كان أنا أستراليا خمس هايلش دكتور هايل كده أنا أستراليا خمس نسخة عاتها تكوس بقى أتجمع بالك أنا عاوز تعدي مسألة بقى الله خالق سبات وصدق ماما هاو يتشنو تنايت كاتشين كات مالتي تناي استوديو زل ما برهت تناي استوديو هو أوف كورس يفلت أوكي مالت قليل إفرت يكونن التسرح سي برتع سرح زليون حيال سرح زليون قدام خانو فلت كن مسوق أيتواردر زي كونه نجر مزخونه نجر زي كونه مزخونه نجبرك أيتوارادر هاي شوي قدف زي أي مخركة شكرا وني رأي بدم بدحن مسنفكم أول تحسن في قدم سبورتني أنها نركا هاي تحسن يحشك كان سيد حيش مصوات النذلو العلوت مر شيء تحتي أتو ودل دكتور دبرتين بفلاي أبوم برنايت ودل زتزاربو زرباتات الله حدا من حزبنا حزنا خل مكتينا زبهال زربالله تسمعي زي نايز جوبا زي حجاونت الحر زي حلي خوينه وعلى بريتوريا فريسلو مالتي زول زرباون سمعنا زيون كالي حدا جنيات مكوساي مزو تنكوساتات زي ناي حزب مسيل كان مقرب زجبر صعر دما بسفيحو يخدلو زلو خنتاتنا نرئ زلنا ازو كيد زي جيجا مخانو سلاماو سلف تصويعها تقاوم مقربن حزب بي كم زلو مرأي نكالي صبوي زي سي كالي حجي سلام او سلف مقباري بقى خمزي مقبار نحنا انت عينت دليت كم زل الناس بسلام او سلف بيلنا هنقلصينا كمزي خنقبرينا ايزبل زلو كاسرو خونيهم من الباتون ودو ولادو وسيدهم زفرارح وسراوت شعبيه نسب ايزين ديم حجين عقون كوسدو وي زخونه ነገር كبصحلو يخونيهم مغنياتو كمزي عينت حق ززارب اي فتون زلو حجي بقى حق ززارب سب اي فتون كتحسو لك حجي أبز تقرأي إلوكو ودبيتو بزحلف وانتا فيديو خمس ألكمي أبو حق نحر أبزي بزعبا زخوني يكون حق نحر أتزاريبكا بوزح تسب نتسب تصولو أتزاريبكا دحان تسب تصولو قوص أقامي يقولن قن اتميدياسي كمزي عينت جنريك زخونو كونتنت بي اي ديزاين تقبرز مثلنا يتصلق كونتنت ملوء خمول أخلو يحزن مالتي يحزن قن بقى نحنا نعزب كم سب من يمكن بلاي نخلن اي تجيتاچو كي ردا اوفيشال مالتيو فيريفايد اكاونت كونغراتوليشنز براذر جواري زبل انت اي زبل مالتيو تتقاومو نبركا منغست قدم حجي غلغله تبلو نبركا حجي لوطي ناشونال انترست يحلل ايو بطعم غيرو ايو زمرح زلو مالتيو حدا نسخاتهم حلالفوم زلخا خا كاب حق زرحقيوم مسليدينغ ناريتيفيو غلغله زبل مالتيو ايو صحيفلو حجي ايت جوار محمد كاتا يزبل اتصحف مالتي انما فكر انزي ملكتوች በአደባባይ የሚወጡበት ሁኔታ መኖር አልነበረበት because እንዴት ነው ሁለቱ አንድ ቦታ ተጨማሪ ቤንዚን ሳያስፈልግ ለከባድ ቃጠሎ ምክንያት ሊሆን የሚችሉ እሳትና ጭድ የሆኑ አስተሳሰቦች አንድ መድረክ ላይ
በ60 ሰዎችም በ6 ሰዎችም ይቀንቀኑ አደባባይ ላይ ወጥቶ መታየታቸው አሁን ዞሮ የሥርዓቱ በሚፈልገው ደረጃ እነኚህን ነገሮች መዋጋት አለመቻሉን የሚያሳይ ነው። የነባይዘወይ በትንሽ አጋጣሚ በስህተት ትልቅ ቦታ ላይ ደርሰው ትልቅ አደጋ የሚያደርሱ ትንሽ ሰዎች ምሳሌ ከፈለክ አብይ አህመድ እንደዚህ አይነት ደረጃ ጊዜ ተወስዶ ልንወያይበት የሚገባ ትልቅ ዶክመንት ስለሆነ ይሄንን ከንግግር በዘለለ ወደ ጽሁፍ ቀይረው ያቀረቡልን ጠቅላይ ሚኒስትር ማመስገን ፈልጋለሁ። በቃ ከምዚ 10 ጊዜ የተጋላቢጡ ማለት እዩ ሕጂት 10 ጊዜ ምግልባጥ ከም ዘለዎ በቃ 10 ጊዜ ተዛሪብ እዩ መጀመሪያ እዚ ድንክ ማለት ሲ በቃ ናይ መወዳእታ ሓደ ሰብ ንዓዲ ዘውድቕ አጋጣሚ ይሽወም እሞ ብድሕሪኡ ንሓንቲ ዓዲ ከውድቕ ዝኽእል መራሒ እንድሕር ረኺብካ ንኣብነት ከርእየካ ዝኽእል ዶክተር አብይ አሕመድ እዩ ዝብል እዩ ቀደም ኣብቲ ግዜ ወጊ ይዛረብ ነይሩ ሕጂ ከዓ እቲ ዝፀሓፍዎ መፅሓፍ አንቢቦ እየ እዚ ከዓ ቀሲልካ ግዜ ወሲድካ ኣፅኒዕካ ከተንብቦ ዘለካ እዩ ዝብል እዩ ድሕሪ ይቅርታ ማለት እዩ ድሕሪ ንባዕሉ እውን ምድማሩ ዝመፀ ቋንቋ እዩ ቅፅል ኣቢሉ ከዓ ብዙሓት ዘረባታት እዮም ሕጂ ከዓ ንጃዋር እውን ተናኺፍዎ ኣሎ ጃዋር ከዓ መልሲ ይብሉ ኣሎ ማለት እዩ እንታይ ዝብል ግን ነየናይ ኣይተጌታቸው ይኽጽሕፈሉ ኢሉ እዩ ዝምልስ ኣይተጃዋር ባይዘወይ ብጣዕሚ ዘስሐቀካ ጉዳይ ንሱ እዩ ነየናይ ክምልስ ኣይፈልጥን ኢሉ እዩ ሓሳብ ዝገልጽ ማርጋ ማረኸን ራእዩ ሕወሓት 10 ጊዜ ውጽኢት ኣልቦ ዝኾነ ደብዳቤ ናብ ሕብረት ኣፍሪቃ ካብ ምጽሓፍ ሓንቲ ደብዳቤ ናብ ወገናትኩም ጌታቸው ረዳ ዶክተር አብርሃም በላይ ጀነራል ጻድቃን ጽሒፍኩም ምዝታይ ውጽኢታዊ ምኾነ ነይሩ ዝብል እዩ ተዛተዩ ዝብል እዩ ማርጋ ማረ ጽሒፍዎ ዘሎ ወለ خزاته خمزه يخول يفلط እዩ እሞ ናይ ሎም ዓንቲ ቁም ነገር መብዛሕታ አሲ ጽብቕ ዝበለት ጎበዝ ገጣሚ እውን ስለ ዝኾነ ዝጎበዝ ገጣሚ ወደቦይ ኃይለ ማርያም ኣብታ ናይ ሎም ዓንቲ ግጥሚ እናዋዘና እተን ቁም ነገራት አቦቦተና መስመረን ኮፍ ክነብለኒና ማለት እዩ ለስጎ ታ ግጥም እንዳሰማዕና ንዓኻ ክንህይሳ ኢና ዋላ ግጥማ እውን ተተረፈት ዋላ ተለላአ ዋላ ነግሓ ናይ ግጥማ ያርእስቲ እሺ ውድበይ አፍልጥን ምድበይ ወምንታይ ክትምድብን ውድበይ እሺ ጉልበተይ ዲ ክትደሊ ገንዘበይ ረሃፀይ ዲ ክትደሊ ሐሳበይ ርእሰይ ዲ ክትደሊ ወይስ ልበይ ወርቀይ ዲ ክትደሊ ቀለበይ ከም ጻድቃን ዶ ክኾነልክስ ከም ምግበይ ውድበይ ንገርና ሓዲኡ ክፈልጥ መደበይ وعجي كمن يخون تدليني أنت ودب كمن مالتي كمن سي كمن يختدليني كم قلبي يختدلي حسابي يختدلي ملكعي يختدلي باقي يختدلي وزتس انتاي صبوي وحجين ودبي ومسودبي زارب زلو مالتي صبو حسابي ايش ود افلط يطافلط اتدغناني دغي من نسخ ميداي نسخ كلبي نسخ ارسنال وارسنال تمالغن مالتي بفلاي عنتو اندا تزارب كل نيره دغاف ارسنال انا دغفت ارسنال كلهم زم يوتيوبرات تيكتوكرات غزعس دغفت ارسنال يوم بايزو انتي مخانه يفلط موزحته مالتي حجي دحم بزخونه يكون دغفت ارسنال كاتمال زرانا صوتا مالتي حمزو زل صوتا رينا بفلات مودات حقيدو درغا فريسوم كاونتر اتاك تصلق مالتي زوم برينتفورد زبحالو ماي جاد انت عينت ايت يوماتا غودي اسكي كلبي عصمي دي ختدلي سغاي ماشي سلفي دي ختدلي دانغاي اسمي دي ختدلي لاغاي افي دي ختدلي منغاغاي نخرمت دو كخونلكس نحغاي نغرن مدبي يفلط نو واغاي سماداي دو كخونلك بلصاغاي كم ጌታቸው سماداي دو كخونلك بلصاغاي بعد اود كافتون زصمو دس كافتون زولصغو كافتون زرمو زترفو دس كافتون زحالفو يبچوني بقى تغطمي بقى دس يلني قلل زله غطم خوين ግን መስሓቆን ጀስት እቲ ፖኤቲክ ዝኮነ ትሕዝቶ ኣሎ በቃ ናይ በሓቅ ግጥም ማለት ከምዚ ይኾን ዘሎ ጽቡቕ እዩ ነገር መንገዱ የጉልህሎ ዶክ ኾነልኪ ከም አረጋይ ደጊም ንስኽ ሓቀይ ንስኽ ጌጋይ ንስኽ ሸቀጠይ ንስኽ ዕዳጋይ ውድበይ ንገርኒ በቃ አበዩ ምድበይ እሺ ከድሕነክ ደሞ ዝተመዛበለ ከይተመለሰ ሓራይ ውጣ ኢለ ንምዕራብ ገስጊሰ ከወዳደረክ ዶ ዲሞክራሲን ጊሰ ማህተም ዶ ክምንጥል መምሕዳር አፍሪሰ
ببي كخونلكي كبي تبجسه ويس ماخل كحز كستاي كجبرلكي كم تدسه كستاي كجبرلكي كم جنرال تدسه سموكينج سمعنو دبي نقرن بقى أفلتن دبي أبال دوك خونلكي نابقو بقى زقعز ماشي ملس دوك خونلكي استراتيجي كحمصت بوليسيتات كوحز دبرتين دوك خون سوفتوير كمهز ويكم قبر عاديت كوينة كساد كحز كسادو حظو بجاخو دبي أفلتن دبي كم من إساي تقراي تسفا قريطة دو نابسدت كخبلل بروباغانديست دو كخون بزي فتسم مصبحا نحفاش كتالل كم توم مرحت دو عبد دراش آتي كسعسع كزلل كم توم سبحفت دو مريتنا چبچبكو گنزبي كواهلل كم توم مهورات دو ام ميديا غريبة كف لك علل حجيكو نمنتاي يسحق الله مسيلكم مقا تنزلو حقتاتس يسنين اتا هفتام زبحال مريت يشايط يشيط معدن يغواي بلو يبل كونتروباندست خويني نغر وشط اوشط يغلغلغل يبل ات بوليتيكኛ زبحال تاكيو ገለ ዝኾነ زي ود امصبعي مصابع مالتيو ازيو تهالواتيو افت ግጥም ተጻሒፉ ዘሎ እቲ ዛንታ እዩ ሕጽር ክብል ከሎ ተሃለዋት ትግራይ ማለትዩ ጽቡቕ እዩ مساول سيدو اسمراك خلل زي فليتي امادتي كابيمصيو كم لمعات بجلدو كغرق كعلل ويس حرام ريت خدمو كسلل ويس قشيك خون مسقل تشكيمو سلام زي سبخ سبات زي مهلل ويس شجر كيده شمكنا قاللكو صقمي كقالل فريسوم ولعم هاي قريفاتو وتودب يلن اكو قليلكا مالتي ختنبر مالتي اوزيون ويس كم قدمي بوليتيكا نوقعخو ذا سواي كقلل اتحيش اصمد ارقص ودني قازي اسواد ابقى سوا حجي سوا وسانيت مواصو شغري ابقى سوا بتكاتا بيرا حجي سوا ابقى سوا تحيشني رابز غزي نغرنو دبي افلتن دبي كم سنايت مبراهت دو كجرح فكر بزعبا مبراق افريكا دو مسابي مكر ودف تطفيا حزب تግራይ كطفيو الى دو خمسكر ويس شمعه ولع سماعتات كذكر نغرنو دبي انتاي كغلغلكي كم من كوينه كم تግራይ تي في دو كم دمچ ويانه كم ستالين دو كون كم هايلر رافاينه فرزينا حيزنا تملسنا زلنا حزي إنا لايف نيرنا معتنا شعبيا عبرو عيوغونم كم هفتو كيروس دو كم كيدانا أمنه كم مذكر عباد دو كم سبب سأنه عزيز تسأنه وديوا ويس كم ثم راحتي حنباشا قرص قابة خدينة نقرنو دبي كم قبرو فاندو أبقو بأيخ درف كم سبحات نقادو أمريكا خيدك عرف كم جيتاچو أسفادو تسويرك ترف شميك أيردو مراحتك تصرف نقرنو دبي مو كادرو خويندو قبل كتصابات صب كاب أخيبا كم هالكا مقصدو الحم أمتعي خشت صبا سلطان دوخل من نتملالس كون أبدي ساببا نقرنو دبي أفلتن مدبي أبقالي تدو تأثيرك متص نمختي لدو دولارات كقصة عصبات دو قبل الكن دليت لوتي أكتيفيست دو كون الكي فلات وشتي حفت دو كون الكي تقمطي
ህዝብ ዶ ክኾነልክ ተሸፋጢ ግዜ ዶ ክኾነልኪ ተለዋጢ ሰማዕት ዶ ክኾን መሸቀጢ ንገርኒ ውድበይ ሽፍታ ዶ ክኾነልክ ዓማጺ ጣፈኛ ዶ ክኾነልኪ ክጽሕፈልክ መግለጺ ምረጺ ውድበይ ምረጺ ዋ ደጊም ዶ ኸይትምረጺ በጣም እዚ ኣዝዩ ፍልይ ዝበለ ኣዝዩ ዝገርም ግጥሚ እዩ ሲሒቕናሉ ተደኒቕናሉ ኢና ባይዘወይ ማለት እዩ ከምዚ ዝበለ ገጣማ የለን አንጨብጭብና አይና በቃ ጀስት ማለት እዩ ዩ ሱፐር ፖኤቲክ በቃ ንስኻ መን ኢኻ ትበሃል ሆሜር ንስኻ እትዋና ጸሓፊ ባዕለኻ ኢኻ ንወረሉ ግጥምካ ኢኻ ብዙሓት ከምዚኦም ዝኣመሰሉ ማለት እዩ ከምዚ እዩ ማለት እዩ ፖለቲካል ሳታየር ኣብ ግጥም ርኢና እሺ ኦ ሰበይት ሓውና ደሓንዶ ከመይ ኣለኽ ደሓንዶ ኢሉ ደሓንዶ ኢሎ ጆነባ ዝና የሚያሰቃየኝ በጣም ነበር የሚመታኝ በጣም ነበር የሚያስፈራራኝ እዚ ጆን ዳንኤል ዝበሃል ኢሎሞ ይወቃعني ኢኔሩ የፈራርሐኒ ምሸት የፈራርሐኒ የሳቂን ከኔጋ ከተለያየሽ አጠፋሻለሁ ከቲክቶክ በቃ ካብዚ ቲክቶክ ዋላ ነው ማዕሉ ከጥፋኪ እምሳይን ተተፋላሊ ይብላ ጠፋለሽ ይብለኒ ናዘጋዋለሁ መሰራታትቺም ይያለኝ ክሰርሐይ ትኽእልን ይኺ ተላይቭ ክዕጽኦ ይብላ አመታት እያስፈራራኝ ኑረናል እና አሁን ትናንትና ደግሞ ለአካውንቴን ባን አድርጎታል ቤተሰቦች አካውንት ተዓጽ ይዘሎ ባይዘወይ 2.1 ሚሊዮን ዘሎ አካውንት ምዕጻው ክሳብ ክንደየናይ መጽልእ ምዃኑ ዝፈልጦ ጥራሕ ዝፈልጦ ከምዚ ከማይ ይፈልጦ የጸቢቁ ማለት እዩ ሕጂ ሰሪሓቱ ሊኣር ሂጻቱ ሊኣ ናብዚ ንክትበጽሕ ቀሊል ነገር አይኮነን ኦፍ ኮርስ ባካፕ አካውንት ኣለዋ 1 ሚሊዮን ከባቢ ዝበጽሐ ህብብቱ ውን ያፍልጥ እያ ሶ ብቀሊሉ ክትወጽሕ ትኽእል እያ ኣነ ዝሕዝነኒ ግን ሓደ ነገር ኣሎ ሓንቲ ጓል ኣንስተይቲ ጸጋዓን ተዝሒዛ ብጣዕሚ ኣዝዩ ዝኸፍአ ነገር እዩ ሕጂ መብዛሕትኡ ሰባት ዝብልዎ እዚኣ ጽሒፋትለ እዩ ዝብል እውነቱ እንዲወጣ ስለማይፈልጉ ሪፖርት ስለሚያደርጉት ሁላችሁም ኮፕሊንግ አድርጉት ጎንደር እንግዲህ ከፍቅረኛዋ ጋር ሆና ያወራች ነው ይሄ እሱ ሳሎን ሆኖ እዚ ከዓ ጉድ ዝበሃል እዩ ጎንደር ናብ ምስዓርካ ኸይዳ ጥርሒ እየ ዘለኹ ኢላ ትደውለሉ ጥርሒ እየ ዘለኹ ናዮም ሳኸድያ ዘላ ትብሎ ነታ ሓንቲ ሓዳሽ ሰበይቱ ነዚ እዚ ከዓ ኣብ እስርና ሃለዎ ወሊዲ ሕጂ እዚ ጉዳይሲ ኣብ ክልተ የመቃቂልዎም ዘሎ ምርጥ ተጋሩ ዝበሃለሎ ዞማ ኢትዮጵያውያን ኮይኖም ሲያብ ኢትዮጵያ ኮይኖም ኣብ ኢትዮጵያ ንነብር ማለት እዩ ውሽጥ ዓዲ ንነብር ምርጥ ተጋሩ ንበሃል ኣለና ኣዶናይ ክሕዝነካ ጃኒ ንባዕላ ክትሕዝነካ ጆን ዳንኤል ዝበሃል ግን ከምኡ ክገብር ኣይነበሮን ታኾንዎም ይገብር ገለ ንብል ኣለና እዞም ኣዶናይ እኮ ንተጋሩ ይፈቱን እዩ ምርጥ ኢትዮጵያዊ ኮይኑ ንሱ ንኢትዮጵያ ዝድግፍ እዩ ወዘተ ምስ ንዓለ ብርሃም ፎቶ ዝተለዓለ በቀዳማይ ስክሪንሻት ገለ ሰልፊ ዝተወሰደሉ ገለ እሱ ግዶፍ ወይ ኣኺ እሰይ ጆን ዳንኤል ሓውና ኣይንሱ እንደብስሩ ናብ ሕጻጽ ቀዲሙ ዝበጽሐ ከዓ ዝብሉ መጽኦም ኣለዎ ማለት እዩ ኤዘር ዘኬዝ ግን ንሕና ንዕዘብ እምበር ኣይንፈርድን ዊልስን ባት ዊዶን ያጅ ምክንያቱ ተሰማሚዕና ኢና ኢሎም ኣብዛ ኮሜንት እቱ ክትብሉ ከለኹም ሲ ተሰማሚዕና ኣለና ጸጸጊኻ ትሕዝ ጽባሕ ክዕረቑ እዮም ሕጂ መብዛሕትኦም ሰባት ነዚ ጉዳይ እዚ ኣጀንዳ እዩ ዝበሉ እውን ኣለዉ አጀንዳ ናይ ምቕያር ስራሕ እዩ ዝተባሃለው ዝበሉውን ኣለው ግን እዚ ጉዳይ ሲ ቲ አካውንት የለን ዲዩ ባንድ ይዝብል ማለት እዩ ኣቲ ክሪኦ ከለኹ ከመጸለይ ከሎ ከምዚ ዓይነት ስራሕቲ ኣዝዮም ጽቡቃት ኣይኮኑን መናእሰዮም ዚኣቶም ኣብ ልዕሊ ዚኦም ሓው ምቕስቋስ ዘይኮነስ ተተኻኢሉ መናእሰዮም ማለት ብድሕሪ ዝና ዘሎ ሞት ንሓንቲ ጋለሞታ ስዕብ ዝኾነ መንእሰይ ወይ ወዲ እንዳጠፈእ ከምዚ ኸይድን ንዝና ከዓ ናብ ስቃይ ሒዙካ ከምዚ ኣቱን ገለገለ ይዛረብ እዞም ወዳት እዚኣቶም ጥዕያት ኣይኮኑም ብጠቕላሎም ክረአ ከሎ ተሓደ ቦትን ከይዱ ይወልድ ተሓደ ቦት ይወልድ እዮም ምን ዋላ ሓንቲ ዝገበርዎ ነገር የለን ግን ኣጋጣሚ ኮይኑ ፌመሳት ዝኾኑሉ ትሕጂ ዘሎ ሞመንት ንዕኦም ትጽቢት ዝገበር ከምዚኦም ዝኣመሰሉ እዮም ፌመሳት ዝኾኑ ዘሎ I don't know why they focus on color I don't know why ከም ንምንታይ ከምዚ ይኸውን ኣሎ ይፍለጥን ትናሕጂ ዘሎ ህቡብነት ትናሕጂ ዘሎ ፌም ትናሕጂ ዘሎ ናይ ጨፍናይቲ ፒራሚድ ዝቕመጡ ዘሎ ሰባት እቶም ዋላ ሓንቲ ራእይ ዘይብሎም እዮም ብዝሓለፈ እዋን ኣይሾው ስፒድ ዝበሃል ሓደ ሰብ መፅኡ ነይሩ ናብ ኢትዮጵያ ትፈልጦ ተኮንኩም ሕጂ
بعد أشوف سبيد زبهالو كم زي زأمسولو لايف ستريمرات فيمسات مصيوم زلو بعلامة يوم مصيوم زلو يوم زورو مبزحتهم سبات نمنتاي attention أي كيهلو كازجورو نجاراتهم كم زي distraction يوم distraction كلكم نبعلاتهم نبعل حجي قوم نجار كتوقعون خلها ولا أشوف سبيد حجي قوم نجار كتوقع خلها يا ها يبلا كامو بدحيو يخيد حجي انتاي مقباري علامو مزيئتهم نتي population نتي هزبي سقيلو كزور منتن موها هفاتم يوم حقيدو فندي قبرو لمي ويكا غنزب اللومي سو نعوم سبزن چبچب زولو بخالي بهالا تمرتنا منتاي واي education نمنتاي أمرو مسفح مخنياتو اي كسر حالكايو بغالي بهالاسي cognition process كاسكت كتاليخا reason كتقبر ايتخقلن reason out كتقبر ايتخقلن كتحاسب ايتخقلن مصحف كتنبب ايتخقلن short attention span كلو كاتسوريح ايو قلن مبالي حجي اتوم فميسوم نت محبرسب كا يبصبصو دحراي بت كونتنتوم سكوا بزي قدس بلا خصته خو ينيرو كيدوم كا بتمساسال حجون يوصصو مالتي نمنتاي تبايسنا بزبل لو ما انت لايف اتيكم كساو توصو بز غداي زي يزلو مالتي ازي ابز غداي زي يزلو ازي خالي نغادي خا نعان نعلى ادونا حجي فوتوم زمسل ازي نجو دانيلو نسيرو زنبر يبقى جوخنا بلا مالتيو ادونا ازي غداي زمسلني ብላለሁ አንቺም ጋር ስተት አለ ጃኒ አንቺ ጋር ስተትሽ ምንድነው ወዲያው ነገርሽን ሁላ ቆራርጠሽ ይሄን የመሰለ ሰው እንደዚህ የሚንከባከበሽ ሰው ያስመሰለሽ ቀና ብሎ ማያይሽ ጫማሽን የሚፈታልሽ አበባ በየጊዜው የሚያመጣልሽ እንዴት አርጎ ሴት ልጅን እንደንቁላል ሲንከባከበሽ كم انقلال حيزن كواخبكي عنببا ببغزي زمصالكي نابدرار حيزو كزغيش كم نغستي كدينوكي كم نغستي كتكون اللي نغستي شكورم بونان يوم كم زي تبهله نسخسي انتاي بوش تزرولالكي كيدا مصياتني ان غزاي مصياني را يزبل نغزاي مصياني را تمص ادوناين تولس حاسبكم موديكم حجي حامو تقطع له مبزحته مالتي عد حما تقطعينا لنا بس قداي زي anyways ناوي كم زو صحصح يفلطن مناسيوم خمس عين سحتات بزحات سحتات يفصوم يوم بفلاي كافتي زنا افت فيم زركو سبات ولا حنت درب حيوت بيهايند يبلنان زننياتات دينا حجي زومكم زي زول سبات ولا حنت ترجمنا هيوت يبلون بوزح لعلن تحتنيو زقاطموم نص طرح كايكونن فيمسنت مالت بتحد وجن بوشتي امبيتينس مالتي بادو مالتي مهنياتو اتوم زفولطو سبات هدئ زبوليوم رجئ زبوليوم انتروفيرتس كوانت زيبليام جن نوشطمون زطمتيوم حاسبهم ززاربيوم تنا حج غزي نتخم دي عينت فيمسنت ايفقدن نتي بريس سنسورشيب زبحال نجر غله قصصر غله زبحالون كومتات نجر يلن تتقرو بروجرام نبعلو انت ايو نحبرتسب تايم حلالف ملخت وزت زبحال ولا حنت يبلون لك اغاطام تتقم عدلات አለው ትግዚየን ኾምዚ አይነት ሰብዩ ሞጽ ይዘሎ ሶ በኸምዚ ፌመስ ኮይንካ ከተነብር ከለኻ ብዙ ህይወት ይዘጋጥመካ استفላለይ ጨምለቕለቕ ዝወልዮም ኣብ استفላለዩ ወልፍታትን ካልኦትን ኣብ ዘይድለይ ነገራትን ኣብ ዝተሓማዘቆ ትውልድ እዩ እዚ ትውልድ እዚ እዩ ዓዲ ክርከብ ማለት እዩ ተረኪብና ከም ዘጽሓሽ ዒና ንሪኤ who cares about the future ብድሕሪ ይዘል ክሳብ ሕጂ ዘሎ ቪድዮ ግን እዚ ዝመስል ናይ ሎማዓንቲ ቪድዮ ንዓኻትኩም እንታይ መስል ተሰሚዕኩም ከመይ صبوا حساب نحرد لكم كوين حسابكم نداغلصكم كيلو لوام قنا خون كان منه صبوا اسمعنا تشاو دحنا قنيوتا good light دحنا حضرت حواتي ما نطيب